السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، دومی قسم انچیں چیزاں نبی صلی اللہ علیہ وسلم حرام کتگاں، بلے بازیں مردم کنگے انت مرچی۔ آ حرام دین اسلام ءَ، آ جائز نہ انت۔ مسلمان باید اے چیزاں چی دیر بباں۔ باز مردم اے چیزاں کننتے۔ اولی چیز ہمیشی منی دوستاں، عربی ءَ گوشنتے النیاحہ۔ النیاحہ چی؟ گریتے جنین آدم خاص کر، بلے آواز ءَ وتی برز کن۔ بلوچ گوشنتے موتک کن، موتک۔ و خاص کر پیسرا گوشتے مئے ملکاں بیتا، اگاں کسے مرتا، جنین زر داتگے، آتکے، آرتگے نا، موتک آئی استا گوشگ بیتا، صحیح ہے، مئے پیریں بگوشاں۔ انچو ہے؟ پیسرا گوشتے اگاں کہ مرتا جنین آرتگے کہ بگرو وائنی مردماں، پرسا ہاں، آئی استا گوشگ بیتا موتک۔ زہیروکی جتا۔ تاکہ مردم بگرے واں۔ اے ٹیم واجب چی ہے؟ مردم تسلی بدن، پرس ہمیں واسطہ ہے نا۔ پیسر انا جنین آرتگے کہ مردم بگرے وائنی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشی، صحیح مسلم، سنن بیہقی ہستہ حدیث، گوشتے، اربع في أمتي من أمور الجاهلية لا يتركونهن: الفخر بالأحساب، والطعن في الأنساب، والاستسقاء بالنجوم، والنياحة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے چار چیزاں، اے جاہلیت عملاں، اے دین اسلام عمل نہ، اے جاہلیت۔ گوشتے منی امت بلے باز مردم بزاں شے یلو نہ کنت اے چیزاں۔ اولی چیز گوشتے الفخر بالاحساب۔ نندت مجلسا تعریف کن، منی پیرینا چون کتا، منی پیرکا چون کتا، منی پتا اے ڈولا کتا۔ بچا اگاں مردم گوشیت اے چیزا پہ اخبار بزاں پہ مردمانی ظاہر کنگ واسطہ پروا نہیں، فخر مکن اے چیزا۔ بزاں دگران چی مشترا، میں پیرینا اے ڈولا کتا، منی پتا اے ڈولا کتا، و دگرا کم سمجھیتے۔ او اے چیز منی دوستاں مردمان توکا دشمنی پیدا کنتے۔ ہمیں واسطہ اے جائز نہیں۔ و دومی چیز الطعن فی الانساب۔ الطعن فی الانساب تو کش پلانی، سبحان اللہ، خاص کر بلوچان کرے باز ہیں۔ پلانی ذات چی؟ ہاں؟ پلانی و مچینی، من لوٹے نام بگرے۔ صحیح ہے نا؟ پلانی ذات و چوشیں، پلانی آ ڈولیں، آ و چی، پلانی چوکیں، اے جائز نہیں۔ اے درو جاہلیتی چیزاں۔ اللہ تبارک و تعالی فرمائنے، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ گوشتے شمارا چی شتریں، دوستریں مردم اللہ کرا کہیں؟ تقوی داریں۔ اے کہ ایمان ہستیں۔ ہرچی تو بکنے آئی ذاتا، اگاں یہ دین نیست چی کنے؟ ابو لہب رسول اللہ حقیقی ناکو بیتا جہنم آئیں۔ بلال حبشی غلامی بیتا جنت آئیں۔ اے گڑا جائز نہیں منی دوستاں۔ و سیمی چیز الاستسقاء بالنجوم۔ الاستسقاء بالنجوم چی ہے؟ مثلاً گوشنتے مرچی ہور بیتا پلان استار سببا، پلان استار درتکا ہور بیتا۔ اگر پلان استار در کیتے گڑا ہور بیتے۔ اے جائز نہیں، اے یک شرکے۔ ہور دیوک کئے؟ اللہ تبارک و تعالی۔ اے چیز جائز نہیں۔ و چارمی چیز النیاحہ۔ النیاحہ ہمشی مگو جنین وہدے کہ گریتے، مصیبت آئی سر کایاں، وتی آواز برز کن، ناریتے، موتک کن، ادھر تفسیر نیاحہ ہے بلوچان کرا، ہاں؟ اے جائز نہیں منی دوستاں، اے یک مزنیں گناہے۔ انچو گریتے پروا نے ہر سے رچاں، بلے موت کنگ، نارگ و دگہ ڈولیں ہبر کنگ کفری والعیاذ باللہ، اے جائز نہیں۔ چہ باز مردم توبہ نعوذ باللہ، خاص کر اے ٹیم جنین باز کفر کننتے۔ و دننگا انچیں جنین ہستیں، اگاں وتی سر مصیبت نیتکا دگرانی لوگا رو، مثلاً یکی چکی مرتا، آئی ماتا تسلی نہ دنتے۔ گوشتے، او بزگ تئی چک کسانی نی مو، اللہ مردم سر بزگ نہ کن۔ انچو گوشتا منا مردم منی دوستاں۔ واللہ ہمیں چیز جنین گوشگے اے چیزا، مسلمانی چیزا گوشے، اللہ مردم سر بزگ نہ کن۔ اے درو کفری ہبرا۔ اے جنین ابھی آئی دوستی نیستے۔ دوستی ہماہی تو برا آئی تسلی بدے۔ مرو آئی گما زیادہ مکن۔ اے بزاں ما ترا پیش داراں، جنین خاص کر وتی پیش دارگ ءِ واسطہ۔ بزاں مارا ترا تئی چک چو دوست بیتا۔ آئی لوگا چہ در کیت رو وتی لوگا چلما دپا کن، صحیح نہیں۔ آئی دیما ترا پیش داری بزگے۔ بس منا تئی چک دوست بی ہاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتے، صحیح مسلم، اثنتان فی الناس ہما بہم کفر، الطعن فی النسب والنیاحہ۔ فرمانی پدا نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثے گوشتے دو چیز کفری چیزاں۔ یکی دگرا وتارا چی کمتر گوشگ، فلانی چشیں ذاتے، آئیے ذات شر نہیں۔ والنیاحہ، ہمیں جنین گروگ، موت کنگ۔ و گوش بدارت جنین، آ جنین کہ اے ڈولا گریتے موت کنتے، آئی عذاب چیئے قیامت روچا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے، النائحة إذا لم تتب تقام يوم القيامة وعليها سربال من قطران ودرع من جرب۔ فرمائی نبی صلی اللہ علیہ وسلم، اے جنین کہ اے ڈولا موت ککاں، اے ڈولا گریتے مصیبتاں، اگاں توبہ نہ کنتی دنیا، قیامت روچا آئی پشکی گورگ بی، دیگ بی، چہ جہنما چی سرپے پشکی۔ سرپ تعرفون چہ بہت؟ الرصاص المذاب۔ سرپ، الرصاص المذاب، سرپے پشکی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی جہنما چی آئی گورا دیگ بی، و درع من جرب۔ درع نہیں می کہ جنگا گورا کتگی پیسرا، انچین جنینا گورا دیگ بی، بلے چیئے گی؟ من جرب، گرا چی اڈ کنگ بیتا۔ اللہ تبارک و تعالی جنینا گورا داشیا۔ خیال بکن منی دوستاں، گرمیں سرپ و گر، اگاں گراں جان بلگی چطور بیتے آئی جان؟ اے برداشت کنگ بی؟ نہ بیتے نا۔ آ جنین کہ توبہ نہ کنتے دنیا، اے ڈولا کنتے آئی عذاب، اے ڈولے عذاب دیگ بیتے قیامت روچا آئیا۔ اے منی دوستاں، اے چیزے کہ جائز نہیں، اولی چیز النیاحہ۔ دومی چیز، وتی گبانی جنگ۔ کہ خاص کر جنین، اگاں ای سر مصیبتے کہ چے کنتے، وتی گبان جننتے باز نہ جنین۔ اگاں وتی پشکا دیر ریتے۔ صحیح بخاری و مسلم حدیث ہستا۔ چونیں بلے دوستاں، مردماں کندگ کے بلے سکی مزنی مصیبتے۔ اے چیز اگاں مردم سرا کیتے، خاص کر مردم اگاں عزیز آئی بمیریتے، تو مزنی مصیبتے۔ بلے آئی صبر کنگ لوٹے۔ نبی صلی اللہ علیہ وسلم گڑا حدیث فرمائنی، گوشتے، لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم منی امتا چی نہیں، آ منا چی نہیں، کئے؟ گوشتے، آ مردم کہ وتی گبان جنتے مصیبت ٹیما۔ صبر نہ کنتے چیزی سرا وتی گبان جنتے۔ اگاں وتی پشکا دری، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ منی امتا چی نہیں۔ و انچو حدیث ہستا صحیح بخاری و مسلم، بردہ، حدیث بردہ ابن ابی موسیٰ، گوشتے ابو موسیٰ صحابی ہے، وہدے کہ سکرات الموت بیتے، آئیے سر وتی جنینی کٹا بی، آ بے ہوش بیتے سکرات حالتا، اے جنین کوکار کن، وتی آوازا برز کن، شور کن۔ ابو موسیٰ آئی جواب دات نہ کہ چی سکرات ہیں، بے ہوش ہیں، وت بے ہوشی حالتے۔ وہدے کہ پاد کیتے، گوشتے، آ مردم من نہ لوٹاں کہ آئی نبی آ مردم نہ لوٹتا۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی چی بری بیتا، آ نہ لوٹتگی، ما آئی نہ لوٹاں، ابو موسیٰ گوشی۔ کئے؟ گوشتے، الصالقہ والحالقہ والشاقہ۔ الصالقہ گوشتے ہمیں جنینے کہ آواز برز کنتے گریوگ ٹیما۔ چی ایشی جنین آواز برز کو نا؟ بچار منی دوستاں، صحابہ سکرات الموت ہیں۔ گوشتے ما جنین نہ لوٹاں کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ لوٹتا۔ کجامی؟ گوشتے آ کہ وتی آواز برز کنتے مصیبت ٹیما گرے۔ والحالقہ، حالقہ چیا باز لہتیں ملکاں توکا عادت ہستے، اگر جنین سر مصیبت کے وتی میدان چینیتے اگر سرا سائی جنین۔ نبی صلی اللہ علیہ وسلم اشاں نہ لوٹتے، گوشتے منی امت نہ ہاں۔ والشاقہ، شاقہ ہمشی کہ وتی پشکا درتے۔ اے درو جائز نہ ہاں۔ اے جاہلیت ہاں۔ و ہمیں ڈولا سیمی چیز، اگر چارمی چیز جائز نہیں، نشر الشعر۔ نشر الشعر، باز مردمان سر جنین سر کہ مصیبت کیا وتی میدان چینیتے یلو کنتے۔ چو گنوکانی ڈولیں، گنوکی میدان وتی یلو کن، اے بھی جائز نہیں۔ چے حدیث ہستے جنینی انچو صحابی روایت کنتے، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ہمے وعدہ مئے سرا زرتا کہ ما مصیبتان ٹیما وتی دیما نچاو کریں۔ اے جائز نہیں۔ ولا ندعو بالويل، و دگہ کفری ہبر بھی نہ کنے۔ ولا نشق جيبا، وتی پشکاں بھی نہ درنے۔ ولا ننشر شعرا، وتی میداں بھی یلو نہ کنے۔ بزاں مصیبت ٹیما ما وعدہ کتا نبی صلی اللہ علیہ وسلم گو، اے چیزاں ما نہ کنے، وتی میداں یلو نہ کنے مصیبتان ٹیما۔ چیا باز جنین اگہ مصیبت کیا ای سرا، آ وتارا گنوک کن، وتی میداں یلو کن، اے جائز نہیں۔ اے روایت کتا ابو داود، حدیث روایت کتا ابو داود والبیہقی۔ امام البانی وہدے کہ حدیث ذکر کتا وتی کتاب توکا احکام الجنائز، گوشتگی ہمے ڈولا امام البانی پدا فرمائنی، وہدے حدیث ذکر کو، گوشتے ہمے ڈولا لہتے مرد اگہ ای سرا مصیبت کے وتی ریشان سائی۔ اگاں کسے مردمے آئی مریتے، دوستی مری، چند روچا گندے وتی ریشان سائی، بزاں پریشانی۔ فرمائنیتے امام البانی رحمہ اللہ گوشتے، اے ہمے ڈولا جائز نہیں۔ اے خاص کر اے مصیبت واسطہ جائز نہیں۔ و دومی چیز فرمائنیتے امام البانی گوشتے، یک بدعتے۔ ہمے مصیبت روچا ما وتی ریشان سایا۔ او پنچمی چیز، ہمے گروگاں گو میت عذاب بیتے قبر توکا، آئی عذاب رسی میتا، آئی مردم اگاں بگریواں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث وتی فرمائنے، روایت کتا بخاری و مسلم، گوشتے، ان المیت یعذب ببکاء اہلہ علیہ۔ گوشتے، اگاں مردم آئی گریونتے، آ میت عذاب بیتے وتی قبرا، عذاب دئیگ بیتے وتی قبرا۔ علماء فرمائنتا، گوشتے، چطور میت عذاب دئیگ بی؟ چیا ہرچ مردم وتی کتگیں کاراں آئی حساب کنگ بیتے نا، دگرانی کتگیں کاراں حساب کنگ نہ بی، دگرانی گناہ آئی پانگ نہ با۔ علماء فرمائنتے، گوشتے، نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہمشے، آ اگاں زندگی حالتا وتی چکاں جنینا وصیت نہ کنتے، نہ گوشی، نہ گوشیت بزاں اگاں ما مرتاں، بزاں چشیں اے چیزاں مکنے، موتک مکنے، او آواز منی جنین وتی چو برز مکن، اے چیزاں مکن۔ گوشتے اگاں آ خاص کر آ علاقہ مردم معروف ہیں، چے لہتے جاگہ معروف ہیں اے چیزاں۔ اگاں اے مردمی مری جنین موتک کنتے، وتی آواز برز کن، دگہ چیز کن، گوشتے آ منطقہ اگاں مردم معروف ہیں اے چیز کنگا علاقہ، اے وتی جنین چکا منع نہ کنتے، گڑا اشی عذاب رسیتے قبرا۔ چی اشی زانتا منی جنین چک اے ڈولا کننتے منی مرگا رند، آئی اے چیز نہ کتا، آئی منع نہ کتگا۔ ہمے گڑا مردم عذاب دئیگ بیتے قیامت روچا۔